حضور فرمائے جے اگر اتنی عشق ہئی توں وی ڄل پیا۔ مسلمانو، جݙاں میدان اچ پہنچے نا، کافر چنڳی چنڳی زمین چُݨ گھدی اے، جیڑھے کھوہ ہن انہاں تے قبضہ کر گھدے۔ مسلمان جو ڳن، گرمی دے ݙیہاڑے، تتی ریت، پیر رکھیندن تے پیر وچ رنبیج ویندے، گھوڑے نی کھڑ سڳدے، گھوڑیاں کوں نی ٻدھ سڳدے، پاݨی کائنی پیوݨ جوڳا۔ لیکن حضور دے رنڳے ہوئے ول بدر دا میدان شرمندہ تھئے۔ آہدے ربا، قسمت نال تیݙا یار آوے، اونکوں تاں تکلیف نہ تھیوے، اوندے یاریں کوں تکلیف نہ تھیوے۔ فرمائے تھوڑی دیر تھئی اے، رب اتنی زور دی بارش وسائی اے، انہیں دی ساری ریت ڄم ڳئی اے۔ انہیں حوض بݨا گھدن، اوندے وچ پاݨی جمع کر گھدے۔ او ٻئے کنے تلکیݨی تلکیݨے، نہ ٻہہ سڳدن، نہ اٹھی سڳدن، نہ ٹر سڳدن۔ کھوہ دے وچ وی گپ والا پاݨی رل ڳیا۔ مسلمانو، حضور دے عاشقو، جیڑھے ویلے اللہ دے طرفوں اے مدد وی تھئی اے تے جنگ شروع تھئی اے، حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن، جیں ویلے جنگ شروع تھئی اے، میں گھوڑا کھڑائم۔ فرمائے نے، ہک حضرت معاذ تے معوذ جیڑھے نکڑے نکڑے ݙو بھرا ہن، ہک سڄے پاسوں آ ڳئے، ٻیا کھٻے پاسوں آ ڳئے۔ فرمائے نے، میں دل وچ سوچیم جو جنگ لڑݨ کیتے ویندے پئے سے، دشمن جے ݙاڈھا ہووے تاں ایݙوں لڑݨ والے تاں ݙاڈھے ہوون ہا، اے میݙے نال تاں ٻال آ ڳئے، اے کیویں لڑسن؟ آکھے اڄݨ سوچیم تے ہک پچھے، ہاں چاچا، اے تاں ݙس حضور دا وݙا دشمن ابو جہل کیڑھا ہے؟ آکھے میں آکھیا، میں ٻچے کیا سک ہے تہاکوں ہوندے ݙیکھݨ دی؟ آکھے اساکوں سک کائنی، وے ول پچھدے کیوں ہیوے؟ آکھے چاچا، قسم کھائی ہے، مر جائیں گے یا ماریں گے اس نعری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ سئیں سݨیے سے حضور کوں غلط الیندے، اساں آکھے سے یا جند گھلیسوں یا حضور دے وݙے دشمن کوں ونڄ کوہیسوں۔ آکھے میں آکھے ٻچے او ݙیکھو صفاں ودا بݨیندے، ارد گرد سارے فوجی کھڑن، حفاظت کر رہا ہے اس کے درمیان فوج کا دستہ۔ آکھے چاچا، یہ دستہ کب تلک روکے گا عزرائیل کا رستہ؟ فرمائے نے میں ایویں انڳل اٹھائی اے، اڄݨ انڳل پچھی تے بعد اچ آئی اے، جوڑی دی جوڑی ابو جہل کنے پہلے پڄ ڳئی اے۔ فرمائے نے چھوٹے ٻچے، چھوٹیاں تلواراں اتے نہ پڄ سڳدے ہن۔ ہک گھوڑے کوں تلوار مریندے، ابو جہل تلے تھی تے ول ٻیا ٹھا ونڄ کڈھیندے۔ فرمائے نے قتل اللہ سئیں نکے ٻالیں کنوں اے جیݙے دشمن کوں کرویندے۔ اے ہوں کریم دے اپݨے راز ہن۔ یارو، 950 سال نمرود خدائی دعویٰ لایا، جتنی خدا سݙوایا، رب کریم کوں سر دا درد ہی نہیں پایا۔ لیکن جیڑھے ویلے قہر وسایا، اللہ سئیں ہک نکڑے مچھر کنوں اوندا سر کٹوایا۔ ابرہہ بادشاہ ہاتھیں دے لشکر گھن تے آیا، لیکن صدقے ونڄاں کریم توں، وݙیاں فوجاں نہ، ابابیل چیڑیاں کنوں انہیں کوں مروایا۔ فرمائے نے ابو جہل لکھ گردن کوں اکڑایا، اللہ سئیں نکے ٻالیں کنوں کوہوایا۔ جئیں ویلے ٻال آئن حضور کنے، سئیاں تیݙے وݙے دشمن کوں کوہ آئے سے۔ او آہدے میں ماریم، او آہدے میں ماریم۔ حضور تلواراں ݙٹھن تے ݙوہائیں دے تلواریں کنوں خون ترمدا کھڑا۔ فرمائے نے عاشقو، نہ تئیں ماریے نہ اے مارے، تہاں ݙوہائیں مارے۔ حضور فرمائے نے صحابہ ہے کوئی؟ اے تاں ٻال ہن، جیڑھا خبر رکھ آوے جو دشمن مر ڳئے یا حالی بچ ڳئے۔ ہک صحابی آہدے میں جو ڳیا ݙیکھاں تاں اڄݨ کجھ ساہ باقی ہنس، لیکن آکڑ نسی مکی۔ آکھے ارمان ہے جو موت آئی ہے لیکن نکے ٻال میکوں مار ڳئے۔ وے موت تاں آئی ہے، کھیتی باڑی کرݨ والے میکوں مار ڳئے نا، کوئی زمیندار تاں مارے ہا۔ یارو کتنی رلیا ہویا، آخر تک کیوں دی آکڑ ختم نہیں تھئی۔ صحابی سر قلم کر حضور کنے پڄائے، حضور شکرانے دے سجدے ݙتن، شکر پڑھے نے، فرمائے نے، مبارک ہے وے صحابہ، اپݨی میݙی امت دا جیڑھا فرعون اڄ مر ڳیا۔